آلا میں بوسنڈل بیسک طور پر کتنا بڑا گراں ہوئی سکنا؟ ایڈا بڑا گراں کون دے ساڑا؟ چھوٹا جہا ہی ہے۔ چھوٹا گراں ہے۔ تے کتنا پرانا ہے اے؟ پرانا تو بہت عرصے دا، 300-400 سال سی۔ 300-400 سال ہسٹری آئی ہے۔ ہاں۔ اے چاچے نال گپ لانے پے، چاچے نے شغل میلہ لائی رکھیا، تساں پتہ ہی ہے جی۔ آنے نے کہ بچے تے ایک بزرگ جناب علی سچیاں گلاں کرنے۔ چاچے ہوراں جیہڑی گلاں کیتیاں نا، بہت سچیاں کیتیاں۔ پر چاچے ماڑے شادی لیٹ کیتی ہے، میں اس گلا پر میں شاک ہویا، چاچے شادی لیٹ کیا؟ آلا چاچا سچی گل بہو۔ صحیح لیٹ کیتی۔ آلا۔ میں تو نہ، نہ، گل سنو نا۔ جی، جی۔ لیٹ شادی کیتی نے۔ ہاں۔ پہلے کوئی عشق تو نہیں ہویا چاچا؟ سچی بھائی۔ کوئی نہیں، عشق کوئی نہیں تھا۔ عشق نہیں ہویا۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بہن بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی جناب، اس ٹائم میں موجود ہاں تحصیل ڈڈیال، ماشاءاللہ بڑا خوبصورت ایریا سنڈل نے کراس وچ۔ اج جناب ایریا جڑا سفر ہوئی رہیا نا، او سنڈل نیاں مختلف ڈھوکاں نا ہوسی۔ جناب عالی راستے جڑے جڑے خوبصورت لوکیشن سن، او وی بھیناں بھرا کی چیک کراساں۔ اگر اساں کی اس گراں نی کوئی پرانی یاد ملی گئی تو او وی بھیناں بھرا نے نظر کرساں۔ امید کرنا کہ اج نا ولاگ ہمیشہ نی طرح اساں نے بھیناں بھرا کی لگسی بڑا سوہنا۔ اور جنہاں بھیناں بھرا ماڑے چینل کی سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی تے سبسکرائب کرو تاکہ جڑی وی اساں نویں ویڈیو لاں بر وقت تساں کی ملی سکے۔ ہن آئی جو تے جناب عالی پھر کرو سنڈل نے گراں کی انجوائے۔ جی بالکل، اساں نا جڑا سفر آ جناب عالی سنڈل کراس وچ سٹارٹ ہویا سا، تے جناب عالی اس ٹائم اساں موجود ہاں سنڈل مین روڈ پر ہی۔ اور اتھا ماشاءاللہ بیک سائیڈ پر تساں تکی سکنے ہو انتہائی خوبصورت، جس کی آخو نا خوبصورت کوٹھیاں جی کوٹھی، ماشاءاللہ نویں نویں جناب بالکل اے کوٹھی بنتی۔ جڑے وی اساں نے پاپے نی ہے، پاپا اگر انگلینڈ ہوئے تے جناب عالی اساں نی اس ویڈیو اگر تکی سکنے تے جناب عالی اپنی کوٹھی تکی سکنا، ماشاءاللہ او پاپا اساں نا بہت خوش ہوئی جاسی جناب عالی ماڑی کوٹھی نے جناب عالی نا وزٹ کری کیتا۔ تے جناب عالی اساں نا سفر پھر جاری، اگر سو جساں جناب ساں کی سنڈل نے مختلف جڑے اساں گراں دسنے سے، او وی چیک کراساں۔ تے ہن آئی جو تے جناب اساں سفر پھر کرنے اپنا جاری۔ جی بالکل، اساں نا سفر سا جناب عالی سنڈل گراں نا۔ اساں جناب ادھر سنڈل گراں چ موجود ہاں تے اتھے ایک ملی گئے چاچا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ سب تو پہلے چاچا اساں کی جتنے بھیناں بھرا تکسن، سب تو پہلے چاچا جی اپنا ناں دسو۔ سلمان۔ سلمان۔ تے چاچا تساں مقامی سنڈل نے ہو؟ سنڈل دے ہاں۔ حالا تساں نے اساں گراں وچ آئے ہاں، اے وی دسو کہ اس گراں چ کتنے گھر تے کتنیاں ڈھوکاں آئیاں سنڈل وچ؟ سنڈل ہی، اپری سنڈل ہی، بنی سنڈل ہی، ساڑیاں یہ دو ڈھوکاں آئیاں۔ اچھا، اے ہن اپری سنڈل کھلتے ہیں یا بنی سنڈل ہی؟ اے اپری سنڈل ہے، اس تو پہلے بوڑی ہے۔ اچھا، بوڑ۔ ہاں، ترے۔ ترے ڈھوکاں آئیاں۔ ترے ڈھوکاں آئیاں۔ حالا می بہت سنڈل بیسک طور پر کتنا بڑا گراں ہوئی سکنا؟ ایڈا بڑا گراں کون دے ساڑا۔ چھوٹا جہا ہی ہے۔ چھوٹا گراں ہے۔ تے کتنا پرانا ہے اے؟ پرانا تو بہت عرصے دا، 300-400 سال سے۔ 300-400 سال ہسٹری آئی ہے۔ ہاں۔ حالا می بہت سانے اس کوئی گراں چ کوئی پرانی یاد ہے یا کوئی ایسی کوئی چیز پرانی، کوئی باولی ہوئی جائے یا کوئی؟ ہاں، ہے باولی پہلے نہ ساڑے گراں۔ کتنا دور ہے باولی؟ وہ پرلے پاسے موٹر سائیکل والا جانا توڑ۔ توڑ جانا، ٹھیک ہے۔ ہاں، ادھر۔ پرانی ہے صحیح باولی، پانی چن لوگ بھرنے جا بھی؟ پانی ہر پمپ لگا ہوا، اور کوئی نہیں، اور مالے شالے ہی پانی۔ اصل ہن تساں پتہ وقت تھوڑا چینج ہوئی گیا، لوگ گھراں گھراں کھوہ ہوئی گئے۔ میں بور کھلائی کے داوا۔ الا سو اے کار، الا۔ دور پینا۔ الا اے کدھر جلے سے ہو؟ اے دودھ آلا۔ دودھ جو لینے؟ ہاں۔ چاچا مہربانی کرو، دودھ اساں ویسے چاہیے نا، دودھ دینے نے؟ اے نہیں دینا جی، کسے نے آنا۔ او چاچا، ہن میں سائیں لبھی گیا، میں تے کوئی پتر بھتریاں سانا دودھ دے ہی اوڑو، دودھ اساں کی۔ سو دودھ پی کرسو کیا جی؟ دیکھو ماشاءاللہ صحت بناساں راج صاحب۔ صحت اگے تھوڑی ہے۔ تے ہور بناساں نا۔ کسے نے گھروں آندا۔ کسے نے گھروں آندا نے۔ کسے نے اپنے گھر ماڑے، میں ادھر دینا۔ صحیح پتہ نہیں دودھ مہنگا ہوئی گیا ہے۔ دودھ مہنگا ہوئی گیا۔ چاچا کس طرح آندا نے؟ اساں 130 دینے آں۔ 130 روپیے۔ ہاں۔ الا۔ ادھر پھر سست پائی ہے جی۔ سست پائی ہے، قسم راج صاحب، یہ علاقہ ٹھیک ہے، میں آنا ادھروں دودھ کھڑیا کرو۔ پتہ کیا ریٹ آ؟ اے نا، اے بانے نا اساں۔ 170 روپے۔ اے ذرا تساں وی مہنگا کری اوڑسو۔ مہنگا کری اوڑسو، چاچا۔ کھلون بیر مہنگی ہوئی گی نا۔ مہنگی ہوئی گی۔ تے کیا کوئی شغل میلہ کیا کرنے ہو؟ او یا کوئی بکریاں شکریاں۔ مال ڈنگر رکھیا ہونے، کتنا مال رکھیا ہونے؟ دو ترے منجیاں، ایک سنڈا، ترے تے دو چار بکریاں۔ الا، کار کتنے دور ہے سانے؟ آ تاں ہے، مڑے ہو بیٹھے۔ الا، اے کار سانا پرانا۔ پرانا۔ ماشاءاللہ جی۔ الا، اچھا، ذرا کہ اساں کی اپنا مال بچھا دسو نا۔ مال او اگا منجیاں بتیاں تے میں دودھ دینا نا۔ او اگا فرنٹ پر ماڑیاں۔ چاچا، اے زیارتی ہے۔ میں لوڑا لاساں نال۔ نہ، لوڑا نہ، نہ، چاچا لاؤ۔ لوڑا ماڑا، ماڑا اتنا ہی جانا۔ ہیں، تساں اٹھا یا؟ ہاں، ہاں، تھا لکڑیاں چیز۔ وال بزرگ ہے یا نکا جا؟ نکا جا، 14-15 سال ہے۔ چلو، 14-15 سال نا۔ ہاں۔ چاچا۔ منجیاں او کا بدی ہیں ماڑیاں۔ 15 سال نا؟ آئی ہے کوئی چال والا۔ ہاں، لکڑیاں چیرنا سا بھی 15 سال نا۔ لیٹ شادی۔ پہلی شادی، لیٹ شادی کیتی نے؟ لیٹ کیتی۔ واہ جی واہ، چاچا میں نا، چاچا شرمائی گیا جناب شادی نام پر۔ چاچا نے میں لیٹ شادی کیتی۔ چاچا لیٹ شادی کیا کیتی نے؟ اور دیر ہوئی گئی۔ دیر ہوئی گئی؟ ہاں۔ کتنی دیر ہوئی گئی؟ 20 سال ہوئی گئے، بال میں چٹے ہو جانے نے جی، لے پتہ پیا۔ کتنی عمر ہے چاچا؟ عمر 60 سال۔ 60 سال ہوئی۔ چاچا بہت لیٹ شادی کیتی، کیا وجہ؟ کوئی عشق چ مصروف رہے ہو یا؟ بس اس طرح کم میں گیا جی۔ دیسی گراں چ، ہاں۔ پھرنے ٹرنے رہے ہو؟ ہاں۔ ہاں۔ او کھانا۔ ہاں، ہاں۔ اے دودھ پوڑی کرنا۔ ہاں، او راجیاں ہی دے اوڑیا۔ راجیاں، چاچا راجیاں کو سارے دودھ دین جی۔ راجیاں دودھ کا۔ راجا اور اسا بیٹھے اسا دیاں ہوٹل ہے، وہ دتا۔ واہ۔ الا، اے جڑا بازار ہے، کتنا پرانا ہے؟ اے لا، اے بہت پرانا، مارا دیکھا جی ہن تکیا۔ تساں لوک اے تکنے رہے ہو؟ ہاں، اے بازار ہے۔ ہاں، ہاں۔ ہاں۔ اے بازار ساڑا اے ہی آ۔ اے لا۔ ہاں۔ اے دو ترے دکاناں۔ ہاں، اے دو ترے ساڑی اپنیاں ہی آ۔ اپنیاں ذاتی؟ ہاں۔ اے ختم ہوئی گئیاں ہن۔ ختم ہوئی گئیاں۔ او پہلے سے لڑ چلائیاں نے تے او فوت ہوئی گئے ہن۔ ہاں۔ ہاں۔ تے ہن جناب عالی چاچا نے تساں کی منجھاں اپنیاں دسنا، بکریاں دسنے آں۔ بکریاں کونی، کار کو لگیاں ہوئیاں۔ اور دروٹھا لگیاں ہونے کیا؟ ہاں، تے مڑیاں گوڑی باہر سی۔ کار کونی؟ ہاں، منجھاں مڑی گئیاں۔ ماشاءاللہ جی، اے چاچے نال گپ لانے پے، چاچے نے شغل میلہ لائی رکھیا، تساں پتہ ہی ہے جی۔ آنے نے کہ بچے تے ایک بزرگ جناب عالی، ہاں۔ سچیاں گلاں کرنے۔ چاچے ہوراں جڑی گلاں کیتیاں نا، بہت سچیاں کیتیاں۔ پر چاچے ماڑے شادی لیٹ کیتی ہے، میں اس گلا پر میں شاک ہویا، چاچے شادی لیٹ کیا؟ الا چاچا سچی گل بہو۔ صحیح لیٹ کیتی۔ الا۔ میں تو کھوڑا نہ، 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 گل سنو نا۔ جی، جی۔ لیٹ شادی کیتی نے۔ ہاں۔ پہلے کوئی عشق تو نہیں ہویا چاچا؟ کوئی، سچی بھائی کوئی، کوئی نہیں، عشق کوئی نہیں تھا۔ عشق کوئی نہیں ہویا؟ بس لیٹ ہوئی گئی، بس ہوئی جانی ہے۔ لیٹ کسا مجبوری نی وجہ سے لیٹ ہوئی۔ وجہ تو۔ غریب بندے ہن لیٹ ہی ہونی نا۔ ہلا؟ ہاں۔ ہن بس کرو نا جو۔ چاچا، چاچا تنگ پئی گیا جی۔ چاچا مذاق کرنے، اللہ تعالیٰ سے صحت ہے، شغل میلہ۔ تا انشاءاللہ ملنے ہیں پھر۔ تے انشاءاللہ چاچا نے مذاق کرنا۔ ٹھیک ہے جی۔ جی بالکل، اساں اس ٹائم موجود ہاں سنڈل گراں وچ۔ جناب عالی، اے جڑی تساں بیک سائیڈ پر تکی سکنے ہو کہ کوٹھی نما چیز تیار ہوئی رہی ہے۔ جناب عالی، اساں نے ایک بہت ہی پیارے عزیز دوست ہن انصر، انہاں جناب عالی برطانیہ چ رہنے، انہاں جناب اساں نے واٹس ایپ رابطہ کیتا سی کہ تساں جناب پلیز ماڑے گراں جائے تے ماڑے گراں نی ویڈیو لازمی بنانی، اور میں اتھا ماڑا مکان ہی بننا پیا تو اس نی نظر تساں کری اوڑے۔ اے تکی سکنے ہو، راہ صاحب تھوڑا دسی اوڑو، اے بھائی انصر ہوراں جناب عالی مکان بننا پیا۔ اساں دعا کرساں جناب عالی کہ بھائی انصر ہور جناب عالی جلدی جلدی انہاں نی کوٹھی تیار ہوئے، تے بھائی انصر ہور جناب عالی اتھے اچھن تے جناب عالی اساں دوبارہ انہاں نی نویں کوٹھی نی جناب عالی ویڈیو بنان، پھر اس گراں چ اچھاں۔ اگر اس سائیڈ پر راستہ اچھو ذرا کہ اساں کی لبھی گئی پرانی یاد۔ اچھو ذرا۔ یہ کوئی کافی پرانا کنواں لگنا پیا جی۔ ایسا کیا بنے ہو؟ کھوہ۔ نواں پرانا؟ پرانا۔ پرانا جی، واہ جی واہ۔ اس کی تانے ہیں۔ یہ بند ہویا ہوا۔ تاراں ماری۔ تاراں ماریاں ہوئیاں۔ تکی سکنے ماشاءاللہ جی، کافی پرانا کنواں۔ تے جناب عالی اساں اس گراں چ آئے ہوئے ہاں، اور جناب عالی اس گراں تو اگے جساں ایک دو ہور جڑے جناب عالی انہاں وچ ڈھوکاں لگنے آں۔ تے ہن جناب عالی امید کرنا کہ اج نا ولاگ لگسی بڑا سوہنا۔ تے مزید دیر نہ کرنے جلنے آں تے بھیناں بھرا کی ہور کچھ وی چیک کروانے آں۔ جی بالکل، اگا ایک ہور چاچا ملے، چاچا سلمان ہور۔ تو اس تو بعد جناب عالی بہت ہی پیارے جناب عالی چاچا اکرم ملے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چاچا کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ اور سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ اللہ کا کرم۔ اور چاچا ماشاءاللہ اساں بالکل چھوٹے چھوٹے ہونے سے، میرے جڑے پھپھڑا ہے نا، یہ انہاں نے بہت ہی عزیز دوست ہیں، اساں انہاں کی تکڑے ہونے سے ماشاءاللہ۔ اور چاچے نی لک لائک اجا بھی ہوا جی ہے۔ چاچا کیا راز ہے سوہنے مائے صحت نا، کیا وجہ؟ صحت راز یہ ہے جی، تھوڑا کھانا جناب، جلدی سونا، جلدی اٹھنا۔ جلدی اٹھنا راتی، یعنی کہ جلدی 6، 7، 8 بجے سوئی جانے ہو؟ 8، 9 بجے سوئی جانا، سویرے جلدی اٹھ کے جی۔ ہاں، سرگی اٹھی جانے ہو۔ ٹائم نال روٹی کھاؤ جناب، سویرے شام۔ تے کیا کوئی شغل میلہ چاچا، کیا کرنے ہو؟ ویلے جناب۔ ویلے موجاں ماری کے، کوئی مال ڈنگر رکھیا ہونے کونی؟ جناب۔ ویلے اس لے۔ اور چاچے نال ملاقات کم از کم نہ کرنے چاچا کوئی 20 سال، 15، 15، 20 سال۔ 15، 20 سال بعد جناب عالی چاچے نال ملاقات ہوئی اور ماشاءاللہ چاچے کی میں سیانا، اور چاچے میں سیانی کنا جی، اج کل بڑی پہچان ہی ہے کہ تکو اتنے عرصے بعد ہی بندہ ملا ہے تے پہچان کری کنا تے بڑی گل ہے۔ ہاں، ماشاءاللہ، اللہ تعالیٰ صحت دے ہمارے چاچے کی۔ اور دادے نے بڑے تندرست۔ بالکل جناب عالی۔ انہاں تساں ناں سکھی پایا سا۔ اے، آ، بالکل، بالکل۔ یہ ہے گل، یہ ہے۔ تکو چاچے نے پرانی ہسٹری آ لکھنی بھی نا۔ چاچے نے ماشاءاللہ۔ تو ہن کو جلے سا چاچا؟ گھر جلے سے، اتھا گھر سونے۔ میں تو سلمان کو۔ آ، سلمان کو دور سونے۔ آ، اس بولے جی۔ تے اتھا کوئی چاچا کوئی پرانی کوئی سونے محلے یاد کونی، کوئی ایسی کوئی باولی ہے یا کوئی ایسا کوئی سسٹم ہے؟ ارے باولی ہے، پچھے پی بھی کافی نالے وچ۔ اچھا۔ اتھے لوگ پانی بھرنے ہونے سن۔ پہلے وقت بھرنے ہونے سے۔ تے سونے گراں تقریباً کوئی 100، 200 سال پرانا ہونا چاہیے نا؟ 150 سال پرانا، 150 سال۔ 150، 200 سال اس نی ایوریج ہے اس نی۔ تے اتھا تساں گراں کوئی ایسا کوئی بزرگ گزرے ہون، مثلاً کوئی مشہور شخصیت؟ کوئی ایسا خاص چیز، سارے بزرگ سے مشہور سی، یا کھایا جاتا ہے۔ اچھا، باغ علی ہور۔ تے اس ایریے سن کوئی پہلوان، کوئی بزرگ نہیں گزرے، کوئی آپ سن سنڈل ہون گے، کوئی ٹھارہ نے، کوئی ساڑے بزرگ چانے، پتھر چانے۔ پتھر چانے پہلوان، کیا نام سے بزرگاں نا؟ حاجی سردار علی۔ حاجی سردار علی، ماشاءاللہ۔ کہڑے سن چ کوئی پتھر چانے رہے؟ اس دور ہی ڈوگرا دور وچ۔ ڈوگرا دور وچ، ماشاءاللہ جی، پتھر چانے سے، باہ پونے سے۔ باہ پونے سے۔ ہاں۔ حاجی سردار ہور، ماشاءاللہ۔ ساڑا پتریا پتھر چایا ساڑے ٹائم چایا۔ ٹھیک ہے، کیا نام سے؟ گلزیب۔ گلزیب، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ گلزیب بھائی کی صحت دے، انہاں کی اور ہمت دے جناب عالی۔ تے جڑے ساڑے بزرگ سے حاجی سردار، اللہ تعالیٰ انہاں نا جان چنگا کرے۔ اور تکو پرانے وقتاں نے بابا، او رونقاں تے ہے سیاں نا۔ حالے میں بہت کہ پرانے وقت چنگے سے یا نویں وقت چنگے؟ تھوڑا جہا دسو۔ پرانے لوگ، پرانا وقت چنگا سی۔ پرانا وقت چنگا سا؟ مہر محبت سی، انس سا، احساس کرنے سے۔ احساس کرنے سے۔ ہاں، ہن کوئی نہیں ہوا۔ ہن نفسا نفسی نا عالم ہے، کوئی بندہ کسے کی ٹائم نہیں دینا۔ جی ماشاءاللہ، چاچے نے ملیا، بڑے عرصے بعد ملاقات ہوئی، ماشاءاللہ بڑی خوشی ہوئی۔ تے مزید جناب عالی اساں جلنے آں سنڈل نے، جڑا کوئی ایک دو کوئی محلے رہنے تے او چیک کرانے، تے ہمیشہ امید کرنا نا اج نا ولاگ لگسی بڑا سوہنا۔ جی بالکل، اساں نا سفر سا سنڈل گراں نا۔ اساں موجود ہاں سنڈل گراں وچ، اتھا اساں کی قبرستان نظر آئی گیا اور قبرستان کافی پرانا لگنا۔ تے جناب عالی اساں دعا گو ہاں اس قبر بھیناں بھرا تکسن، انہاں کی اپنے پیاریاں نی یاد آئی جاسی۔ جناب عالی اے اس قبرستان جتنے مرد، عورتاں، بچے اس دنیا چوں چلے گئے، اللہ تعالیٰ جہان او چنگا کرے انہاں نا، اور روز قیامت نبی پاک نی شفاعت انہاں ملے۔ تاں دعا کرنے ہاں۔ اے جناب دعا وغیرہ منگی کیتی، تو ہن جناب اے جڑا کوئی اگر اساں کی تھوڑا جہا گراں جڑا سنڈل رہنا تو او کور کرنے آں تے ملنے آں تساں کی تھوڑی دیری بعد۔ بالکل اساں موجود ہاں سنڈل چ، اور بیک تکی سکنے ماشاءاللہ کافی پرانی جناب عالی کوئی بیٹھک شریف ہے۔ اگر سنڈل نے جتنے اساں نے بھیناں تکسن، بھرا تکسن، کمنٹس کری ضرور دسیا نے جناب عالی اس بیٹھک نا ناں کیا، تے اس بیٹھک نا ناں کوئی لکھیا نہیں واضح، تاں اساں نہ تو دسی سکنا کہ کوئی کہڑے بزرگاں نی بیٹھک سی۔ اور تکی سکنے ماشاءاللہ کافی، راجہ صاحب کیا باڑے کتنی پرانی ہوئی سکنی ہے، اندازہ لاؤ۔ آج اندازہ راجہ صاحب سو لاسو۔ کتنی پرانی ہوسی؟ ہاں۔ اسی تکی پتہ لگنا تقریباً 25، 30 سال تا ہوسی، 25۔ 20، 25۔ زیادہ ہوسی۔ ماڑے اندازے اتنی سو جتنی مرضی ہے بنائی لو۔ پر ماڑے اندازے راجہ صاحب لگ بھگ 70، 80 گیڑے آنا چاہیے۔ اپر لینٹر پیا ہونے۔ او تے لینٹر جناب 70 سال پہلے لینٹر ہونے سے نا۔ وائرنگ بھی ہوئی نے۔ او تے وائرنگ ہن کسا کرائی ہوسی پاپے۔ چھتاں چ بائی اڑی سی پہلے ہی۔ پہلے بائی اڑی سی، ماشاءاللہ۔ تسی پتہ سی بجلی ایسی۔ بجلی ایسی کا کسا دورا بجلی بھی آئی جانی ہونی، بالکل، بالکل۔ تے اس سائیڈ اگر تکو نا ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہے باڑیاں، یہ گراں۔ تے جلے اساں نے بھرا تکسن، اساں نیاں باجیاں تکسن، اے اپنے محلے گراں چ اگر انہاں باڑیاں چ انہاں نے کوئی سفر ہونا ہویا سی، تاں انہاں کی جناب عالی اپنے نو بچپن نے جناب عالی یاداں آئی جاسن، اساں وی انہاں باڑیاں چ گزرے ہاں۔ تے جناب عالی تساں پتہ او پرانے وقت چنگے ہونے سے، شغل میلہ لوک لائے رکھسن سے، پتہ اج کل نفسا نفسی نا عالم آ، کوئی انسان دوئے انسان کی ٹائم نہیں دے سکنا۔ اساں کوشش کرنے آں کہ مختلف گراں جاں، محلیاں جاں، کیاں کہ اساں نے جڑیاں بھیناں ہوئیاں، اساں نے بھرا ہے، او کافی عرصے تو جڑے برطانیہ وچ مقیم ہن، کسے 10 سال، کسے 20 سال، کسے 50 سال ہوئی گئے جناب، اپنے گراں انہاں محلے نہیں تکے۔ تے جناب اساں نی ویڈیو تکنے تو ماشاءاللہ او بڑے خوش ہوئی جانے۔ تے اساں کی جناب عالی، اے جناب واٹس ایپ نمبر اساں سکرین پر تساں کی نظر اچھنا ہونا۔ تے ضرور جناب عالی اساں کی واٹس ایپ نمبر تساں کی اتھے لکھیا ہونا، تساں اساں کی کال کرو یا واٹس ایپ دسو کہ اساں نے گراں جاؤ۔ تے جناب اساں ضرور کوشش کرساں کہ تساں نے گراں جائے، تساں کی گراں دساں۔ تے ہن جناب عالی اساں سفر وی جاری کرنے آں تے ملنے آں تساں کی تھوڑی دیری بعد۔ جی ناظرین، بالکل آ جناب عالی تساں کی سنڈل نے جناب عالی اساں دو ترے جیہڑیاں ڈھوکاں شو کرانیاں سیاں، او جناب عالی بھیناں بھرا کی شو کرائے۔ تے جناب عالی اساں کی بزرگ راستے ملی گئے، انہاں نال گپاں شپاں ماریاں، کوئی پرانیاں یاداں چیک کرائیاں۔ اور سنڈل گراں تقریباً 200، 300 سال پرانا گراں سی۔ اساں پتہ کہ اساں تساں سامنے ایسے گراں کنی تے اچھنے آں جناب عالی جیہڑے کافی پرانے ہونے اور بزرگ ملی جانے، انہاں نال گپاں شپاں مارنے آں۔ تو امید کرنا کہ اج نا ولاگ ماڑے بھیناں بھرا کی لگسی بڑا سوہنا۔ اگر زندگی وفا کیتی، جلد ایک نئی جگہ، ایک نئے ولاگ نال تساں نے سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو۔ اللہ سوہنے نے حوالے۔